ما
مطلب دا دی زمان نمبر را روان دی کنا ما تو کوچ ویلی چی حارس اور محمد کوچ زلار 1 2 3 4 5 بلتا لارم 1 2 3 4 اس پوش بھی مخبل زگ زگ اکرو بلتا نا چی تار را نکو کنا بلتا نا چی تار را دی 1 2 3 4 بیا ذہن کی واچو التا ندی رننگ کو دا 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 او دا رننگ بیا حکم دلتا نظر عالم ما اے دا والا 1 2 3 4 دا دی والا Clear? Muhammad, first group. Come on, Dali. Dali. Oh, it's pure turn. Pure. Next. Group of two. Group of two. Shabash, line. Hurry up. The start. They pass his hook. Yes, yes. لگ بیٹو کا لگ بیٹو کا تاسو بینا یو چیز تک بیا تا تا میم دا تا میم ما تا کوچ ویلی چی لار شا ما تا تا دلتا نیلی چی دلتا تیزی سر ازا بل محمد زما یو خبر آورا بل ترننگ چی دے دا برابر کا زدلتا نلانم کا نا 1 2 3 زدیڈی 1 2 3 4 سو پدی کی غلط ہے شاد آغا دا دا زو الار سشستے تاسو تا خول جزی کولیشم تیم کو پہلا گروپ دوبارہ محمد اور حارس پا پنج امر آزا ستا فوٹ ورک شاباش آگا تو پرید سٹارٹ 1 شابا بیٹا پورا دا معشوم چی ہر سنگا دیکھا نا تاسو چی شاتا شاتا کی گئی کنی تاسو نشیز دا کولی مخی کی گا ٹھیک ہے شابا next,
उसमें टर्न करो सर देता है लगी हो देती और शॉप के दे पके پورا ٹرننگ دے ہاں پورا ٹرننگ دے آگا بوٹ کی دے بوٹ